كاسجمي بقونا يدي رم سريح لن خلينكو خبجكنا بعسره عبنت ناي زعري بعل الربتوله بعل مولو حمط ودي عري حياة بحاقوس اندستان هزبي امريكين كايا بتاريخ اياها علامات عني خايا اتا حباسي نبعت اتا دباسي هاجر اتا زي تتلم اريتراوي افريكاوي تسليم بينام بركليلو تسوازي ولدو ابيت رأي عين نسري اجيم كان عابد كبري He's a hero to his nation. سلام زخبركم تخطاتلتي سينما سمرة نلومي ابتور دفرانس كابس ترأيو حموشت عبيتي في تسعمت تازلس تحستو إنا كنقربلكم كدمي يوغن حد سير زينام نمبل 46 جزيو أمكيار زركب تورده والونا 39 حملة برابعي مدرخو أبزق أتصللو نايز حلف عامت شامبيون إيرترام عبال موفيستارنات نايل تسفالسيون رابعي درجة حيزو مسقدامو تعسرت وردرو زازيموم أبزا مدرخ تقادم تيميتون سلستن بسلسة كيلومتر زرحقاتا وردر مكايدوم نزا مدرخ دما تشيك ريبابليكاوي عبالي رتريك ماتياس فاتشيك نوردرو بسلسة ساعة 53 دقيقة 36 كاليتن بمزام قدام يكونوا تعويتهم عبال إسرائيل بريمير تيك نيوزيلنداوي كوربين سترونغن عبال موفيستار اسبانياوي كارلوس كانالن كالاين سال ساينتر تاخحوزن كلو ناتنايل تسفالسيون دما بتماثال جزء رابعي درجة حيزوم بقول الساعات نزور الدر كوربين سترونغ بعصر تحمشت ساعات شدشت دقيقة 3 كاليتن قدام يكون يغلس الله عوت مدرخ ماتياس فاتشيك بحنت خالد ديحرو كالاي بريطانياوي عبال كوفيدس أوليفر نايت دما بعصر 4 كاليتر ديحرو سالسايتر تحيز الله ناتنايل تسفالسيون أكشو كامرحي بعصر شمون تخالد ديحرو شاد شايتر تحيز الله يتياس تورد والونات صباح ربع سانت شعاتن حملة بحمشاي مدرخو كزازميوم أبزا مدرخ دما تقادمتي 283 كيلومتر زرحقتا وردر كايديوم نأستا 3 سامنتات نافكار قد مشكلة تعلم أب حدا هرمت يعسيلو تصنحة تورد فرانس بعوض تادي بوغاتشا مزازم كم زرخبة نايك قدمي سامنتات ذكرتات يوم تادي بوغاتشا نراب عيقزيو بيج أمال حيزو نكتما باريس كفانوان كلهم أبناي تورد فرانس عبلال نوتدما كال معرافيو دريب واتسيوم أبزم زحلفو 3 سامنتات تورد فرانس زرعينا في تسامتات دمام نورحي حاملة كابتي عامت متسا كنت بيا زقبرنا قد أميتات يوم كابزقت إلنا أبز زحلفة تورد فرانس كابت ذكرتي أجات أميتات نايتور الدر دحري تمليسنا كندس سينام قدام هاي تادي بوغاتشا نايجزي وردر أبهاو تاكاميو وديوام أما بالعصر تغلت مدرخ تادي بوغاتشا ناي مدرخ عوض راي أيكوننا مزجيبوم انت لاي ناجيس وردريو أبتا علت أبتا مدرخن مختم تاجرلوم أما بالعصر تحد مدرخ بوغاتشا أب كتما تولوز دحر زقات أمو مودقتيم معرخن دي كبير حدا قاقات إيمو يخون الزبل حتتات يوم وحيزوم بوغاتشا نوزم حتتات جن أما بالعصر تغلت مدرخ أب عقبت هاوتا كام جمار نايتم عقبتات نقندموا دورتو فينجي غار بتيخو مبل عسرا ناي مدرخ عوضو نايتو ردر ملسيبوم أبزا مدرخ دما بوغاتشا أب كالا معراف كم زلوا مسكيروم بوغاتشا أبتا مدرخ نفينجي غار ناي لأخلت تدقايق ناي جزي غاقان تيفيو قديمو حنس أزرقيتسوم أبزا مدرخ بوغاتشا نفينجي غار بمستعارو مريحنتو أبج أمالات راي أيكونن وحزكيروم انتلا نتاعب تشين عسران كلتن بفينجي غار أبتا ما صالي موادر بوتام زغط أمو سعرتيو قبل ملسيبولوم بوغاتشا أما بالعسل تغلت مدرخ زتغطولك قدت صوتان زمرت صو ناي متقع جزيان دمام تتقاد دماي معرخن دي بسيلو مهلاو أمسكيروم فينكي غارد أب عقبت هاوتا كام جزي خين تصفلو زكالو كوانتا تعرق خونو لغناي كالن اتي بقربا نزوم كلتا تقادم تستقتلهم دمام اتي كا فينكي غارد بعسر تحد خليتا ديحرو سال سايترتا زحزة جرماناوي فلوريان ليبوفيتزيوم نام بالعسر تخليتا مدرخ ايرلانداوي بين هلي بيج أمالا لبيسو آتينيريوم يخون جن أب عقبت هاوتا كام نمتقعدتا تاري بوغاتشا زخون قبل ملسب زي مقرابو كابتا ساعات اتيا اتحيزو كاورد بيج أماليا واتسا كوين مهلاو دمام دناغو بوغاتشا حبيران بوغاتشا أب زمدرخ بزخوصبو جزيان بزا أكبرت وين دمام أب كتما باريس تعواتي بيج أناي جزيان كأيحنا تصبت أماليا أم بس عقبن كوين وردرو كزازم فلليا زفتر الله مدرخ كوين حليفام كال اي كاب ماتيو فان دوربول استرائي ماجيكم
هولنداوي ماتيو فان دير بول ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ንቱር ደ ፍራንስ ከም ዘይፈትዎ ገሊጽዩ ቀዳሞት ሳምንታት ናይ ዝዓመተ ውድድር ግን ኣብ ብቕዓት ቫን ደር ፖልን ንሱ ኸድመዓሎም ኣብ ዝኽእሉ ቅርጽ መሬትን ዝተሰርሕዮም ነይሮም ዳርጋ ክበሃል ይከኣል ኣብ ቀዳሜት መድረኽ ኣብ ዓወት ያስፐር ፊሊፕሰን ዕዙዝተና ድሕሪ ምጽዋቱ ኣብ ካልኣይ መድረኽ ንፖጋቻን ብጾትን ብቕጽበታዊ ውድድር ስዒሩ ኣብ ዝሓለፉ 4 ዓመታት ፋልማይ ናይ ዝውድድር ናይ መድረኽ ዓወት ተጓናጺፉ ካልኣይቲ መድረኽ ካብ ምጅማር ኣትሒዝያ ብኸቢድ ተጸዊታ ቫን ደር ፖል ቆሪጹ ንምኻድ ዳንጋ ካልእቲ ቀዳማይ ኣይሓተተን ጸወታ ንኽዛዘም ኣስታት 20 ኪሎ ሜትር ምስ ተረፈዩ ንጸወታ ኣበርቲዑ ዝተወሰነ ጉጅለታት ጥራይ ንቕድሚት ክወጽእ ፈቓድ ሂቦም ኣብ ናይ መወዳእታ ሕንጻጽ ዋላ እኳ ፖጋቻ ካብ ድሕሪት ተላዒሉ ንቫን ደር ፖል ክጎብጥ ካብ ኮረሻ ብሽክለታ ሓፍ እንተበለ ቫን ደር ፖል ግን ነታ ጻዕረላ መድረኽ ንኻልእቲ ቀዳማይ የሕሊፉ ክህብ ፈቓደኛ ይጸንሐን ልክዕ ከም ናይ ጽድያ ክላሲካት ገብረ መልሲ ብምሃብ ድማ ናይ 4 ዓመታት ናይ መድረኽ ዓወት ጽምኡ ቱር ደ ፍራንስ ኣርዩ ናይ ቫን ደር ፖል ግዜ ኣብ ዝውድድር ግን ነዊሕ ኣይቀጸለን ኣብ ካልኣይ ሰሙን ናይቲ ውድድር ብሰንኪ ዘጋጠሙ ሕማም ካብ ዝውድድር ብኽብሪ ተሰናቢቱ ይኹን ግን ቫን ደር ፖል ኣብቲ ውድድር ኣብ ዝነበረለን መዓልታት ቱር ደ ፍራንስ ኣጥፊእዎ ዝነበረ ናይ ክላሲክ ውድድራት ጣዕሙ ደጊሙ ንኽረክብ ሓደ ካብቶም ምኽንያታት ዝነበሩ ቫን ደር ፖል እዩ ናይ ካልኣይ መድረኽ ዓወቱ ካብ ውፅኢት ንላዕሊ እዩ ቫን ደር ፖል እንተዳ ኣብ ቅሞናሎ ቱር ደ ፍራንስ እንታይ ከም ዝመስል እዩ ብኣብነት ኣሰንዩ መልሲ ሂቡ ድሕሪ ምስንባት ቫን ደር ፖል ቱር ደ ፍራንስ ካልእ መልክዕ እዩ ሒዙ ስቕታ ዕግርግር ዘይብሉ በቃም መቐረቱ ዘጥፈ ውድድር እዩ ኮይኑ አየርላንዳዊ ቤን ሄሊ ተዝበለጸ ተቀዳማይ ናይ ዝውድድር ዝሓለፈ ዓመት አየርላንዳዊ ቤን ሄሊ ኣብ ተደጋጋሚ መጥቃዕታት ይሳተፍ እኳ እንተነበረ ወጽኢቱ ግን ማዕረ ክንደቲ ዝረአይ ነበረን ኣብዚ ዓመት ግን እዚ ታሪኽ ኮይኑ እዩ ኣብ 10 መድረኽ ኣብ ኖርማንዲ ቤን ሄሊ ኣብ ብሬክ ኣዌይ ውዒሉ ድሕሪ ዝፈጠሮ ጋግ ድማ ንብጫ ማልያ ካብ ታደይ ፖጋቻ ተረኪቡ ወጽኡ ድሕሪ ዕቁዳት ድማ ብጫ ማልያ ቱር ደ ፍራንስ በአየርላንዳዊ ተቀዳማይ ክትምለስ በቂዓ ቤን ሄሊ ዋላ እኳ ነታ ኣብ 10 መድረኽ ተረከባ ማልያም ኣብ መብል 12 መድረኽ ደጊሙ ንፖጋቻን ተመለሰሉ ኣብ ውድድር ዝገደፉ 10 ድማ ንሽልማት ሱፐር ኮምባቲቭ ራይደር ኣብቂዕዎ እዩ ናይ ቤን ሄሊ ግዜ ኣብ ቱር ደ ፍራንስ ካብቲ ብፍሉይ ንኽደምቕ ዝገበሮ ድማ ኣብ 6 መድረኽ ናይ ዝውድድር ካብ ዝሃደመት ጉጅለ በቲኹ ብቅዱስ ሶሎ ፋልማይ ናይ መድረኽ ዓወት ናይ ዝውድድር ዘመዝገበ እዩ ዕውት መድረኽ ካብ ዝኾነላ መዓልቲ ድሕሪ 4 መዓልታት እዩ ንብጫ ማልያ ተኸዲንዋ ነዚ ኣብ ግምት ብምእታው ድማ ቤን ሄሊ ሓደ ካብቶም ንቀዳሚት ሰሙን ናይ ዝውድድር ዘስተማቕርዋ ተቃደምቲ እዩ ፓረት ፔይንትረ ንታሪኽ ፈረንሳውያን ዝቀየረ ተቃዳማይ ፈረንሳውያን ተቃደምቲ ኣብ ዓቐበት ቬንቶ ካብ ዘይዕወቱ 23 ዓመታት ሓሊፉ ነይሩ ነዚ ግን ኣብ ዝነሎም ዓመት ቱር ደ ፍራንስ ኣባል ሶዳል ኩክስቴፕ ቫለንቲን ፔይንትረ ቀይርዎ ድሕሪ ውድድር ቫለንቲን ፔይንትረ እንታይ ኣጋጣሚው ኣይኣምነ ክብል እዩ ፈረንሳውያን ማዕረ ክንደይ ነታ መድረኽ ብዘይምዕዋቶም ስነ ኣእምራዊ ጸቕጢ ከም ዝነበሮም ዘእንፈተ መግለፂ ሂቡ ብዙሓት ፈረንሳውያን ኣፍቀርቲ ቅድም ብሽክለታ ነዛ ዕለት ልዕሊ ዝኾነ ግዜኦም ተጸቢዮማ ኣብ መወዳእቱ ድማ ድሕሪ 23 ዓመታት ትጽቢታቶም ፓረት ፔይንትረ ጋሃዲ ገይሩሎም እዚ ዓወት ንፔይንትረ ጥራይ ናይ በይኑ ነበረን ንሃገሩን ነታ ቅድሚ መዓልታት ንሬሜኮ ኤቨኖፐል ዝኸሰረት ክለቡ ሶዳል ኩክስቴፕ እውን ፍሉይ ዓወት ነይሩ ፔይንትረ ኣብዚ ብፖጋቻ ዝተዓብለለ ጸወታን ቅልስ ብጫ ማልያ ድማ ኣቐዲሙ ዝተረጋገጸሉ ውድድር ፈረንሳውያን ብውሕዱ ክጭድርሉ ዝኽእሉ ዓወት ሂብዎም እዩ ዓወት ፔይንትረ ኣብ ወርሒ ሓምለ ኣብ ዓቐበት ቬንቶ ድማ ኣብ ልቢ ፈረንሳውያን ወትሩ ተዘኪራ ከትነብር እያ ቫን ኣርት ኣብ ፓሪስ ንፖጋቻ ትሪፍዎም ቤልጅማዊ ቫን ኣርት ኣብ ናይ መወዳእታ መድረኽ ካልእ ውጥን ሒዙ ቀሪቦም ኣብ ሞንትማርትረ ቫን ኣርት ንዓባይ ጉጅለን ንዕወት ናይ ተውድድር ታደይ ፖጋቻን ረቲዑ ዕወት ናይ መወዳእታ መድረኽ ኮይኑ ንሰለስተ ዓመታት ናይ ግራንድ ቱር ዓወታት ቫን ኣርት ኣብ 9 ዓወታት እዮም ስታክ ገይሮም ጸኒሖም እንሆ ድማ ትማሊ ሰንበት ብዝተጎናጸፉ ዓወት 10 ናይ ግራንድ ቱር ዓወቱ ጸንቢሉ እዚ ኣብ ዓቐበት ሞንትማርትረ ዝተኻየደት መዛዘሚት መድረኽ ድማ ንናይ ዓቐበን ንናሽኳ ተቃደምትን ፍልልያት ክፈጥሩላ ዝኽእሉ ናይ መወዳእታ ዕድል ዝሃበት መድረኽ ነይራ ቫን
ኣርት ድማ ነዚ ብዝግባእ ተጠቂሙ ልዮም ፖጋቻ ንብጫ ማልያ ኣውሒሱ ንቅድሚት ኣብ ዝወጸሉ ቫን ኣርት ስዒብዎምግዚኡ ሓሊዩ ድማ ብድሕሪ ተበጊሱ በርቃው መጥቃዕቲ ፈኒ ገዲፍዎ ተዓዚሩ ቫን ኣርት ንፖጋቻ ተቋፂርዎ ጥራይ ኣይኮነን ካብ ሕቁኡ እውን ኣርሒቅዎ እዩ እዚ ድማ ኣብ መላእ ናይቲ ውድድር ብዝኾነ ተቀዳማይ ክግበር ዘይተኽኣለቅያ ይገብሮም ንቫን ኣርት ወዲ ጋንቱ ዝኾነን ክልተ ግዜ ንቶር ደ ፍራንስ ተዓወተሉን ዮናስ ቪንጌጋርድ ኣብ ሙሉእ እዚ ውድድር ንፖጋቻ ንምስዓር ዝከኣሎ እኳ እንተገበረ ክስዕሮ ግን ኣይከኣለን ኣብ ናይ መወዳእታ መዓልቲ ግን ቫን ኣርት ንፖጋቻ ኣንበርኪኽዎም ዓወት ቫን ኣርት ኣብ ናይ ሓፈሻዊ ግዜ ዝኾነ ጽልዋዳ ኣየሃልዎ እምበር ንጋንቱ ቪዝማ ግን ካብ ተደጋጋሚ ጻዕርሉ ፈተናታት ዓወት ቶር ደ ፍራንስ ገለ ክብሪ ሒዞም ንኽወፁ ሓጊዝዎም እዩ بأركز خبركم تخطاتل سينما سمرة نايلوم تحسطونا أبزي نزازم بمكتتالكم أزي مسجن سلام